الحمد لله، كيف حالكم؟ الحمد لله. بارك السلام. هاتوا يا جماعة، اليوم ده الحمد لله. شغل جديد. قال أني راقد في سرير مثل ده شو كسميت نقارة بدك نقارة ده يا جماعة بيسوي تنجي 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 تش مثل ده. أنا بوكا قميته من سريري، مشيتي لو ده الا لقيتها فزع ما فرح. الله هاتوا يا جماعه، من قميتها فوق زي اني دخلت بهيني ومرقت بهيني، دخلت بهيني كيكي ربكه لميتها ما ابو ندلاف. ابو الله. ايه، اني همرت لا ابو ندلاف وابو ندلاف همرت لي، همرت لا ابو ندلاف وابو ندلاف كله همرت لي. قلت كو ده ولا مكاني، وقال كجريتها. ايوه والله. الله يا جماعه، اني جاري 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 جاري. الله يا جماعة. ما شاء الله. انا قال رايكم شنو يا جماعة؟ ها؟ يا جماعة، انتوا تعرفوا شنو؟ اني بنات ده من شفتم كي لو كده فوت كمان فاتت فوت. ايوه والله، لا اليوم ما رجعت. واني تو يا جماعة في مهلي ذاك ترى الا قلبي ده بشغال، بس انا الله نعرسي كلتوم ولا نيمتك نعرسي نيار ولا كليتيمه. مكموس مكموس. ايوه والله، في مهلي ذاك الا شوية كده قلبي اكلاني. أنا من قلبي أكلتني ذاك خلاص، قلت معناته في مصيبة جاي. أنا همرت ريح، همرت سعيد، شفت غريب كيكي ربكة لميتها مع أبو الله. الله. أي تاني أنا همرت لا أبو الله. ابو الله كلها همرت لك. همرت لا أبو الله. وابو الله كلها همرت لك. وبتام كله همرت لا أبو الله. وابو الله كلها همرت لك. قلت كو ده ولا مكاني، وقال كجريتها. جريتها. أيوة والله، أنا جاري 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 زي ده لما توش خشيت جوا، قلت لها انا ايوه قربت قفلت الباب، قفلت باب. قلت لي قفلتي للباب دي مطر كان سحاب شاير وبر كمطر ده كبت. مطر. ايه. ما شاء الله. مطر ده من كبت يا جماعة، شو كي مطر كبت. الله يا جماعة، مطر. ما شاء الله. مطر ده كبت زي ده شيكا. قلت لي شاله مطر انا مطر شاله. قلت لي انا الله يا انه ما بقرا. انا ترى طبعا يا جماعة زول كم مشى مع الحكاية ما خلاص بهود بس. ما شاء الله. هذا من شاله. قلت لي زي ده مطر ده اني شو كي جوا مال. قلت لي نسوي شيء ما قلت لي مشي. قلت يا جماعة ده كلام ني، انا شو كان نمشي نقرا ساكت. قلت اخير نتلي افش انا من جو. قلت لي انا تو شو بديت نتلي في افش زي ده، انا نمسكي كورة بهيني سهم بمرق بهيني، نمسكي جرد بهيني تشيك بمرق بهيني، الا الحمد لله مطر وقفت. الحمد لله. وقفت ولا مطر دي، انا من جو توت جيت ماري. جيت مرقه. ايوه والله، مرقت من جو هناك مرقتي زي ده، الا شفت عبد الله اخيتي جاي من خرطوم من هنا. عبد الله اخوي مشتاق، الحمد لله. والله العظيم درمانين. وين انت يا اخي؟ بارك الله فوقك، الله يكرمك، الله يسلمك. الحمد لله، بارك الله. الحمد لله على السلامة. ما شاء الله، الله يسلمك. الحمد لله على السلامة. بارك الله فوقك، الله يقبل حمدك يا اخي. يا اخي، انت جيتي معي يا توا. جيت مع اسحاق. حج اسحاق السمين. ايوه والله هو ذاته يا اخي. أيه. جيت يومين دي. ها. جريت بنسلمي في ناس بس. والله. والله الزمن قاعد نجيكم دي. ها. ما لقيت الا في ده. كيف يا اخي انت ان شاء الله طيب؟ والله انا طيب يا اخي. الحمد لله، بارك الله الحمد لله فيك. بخير. الحمد لله. بارك السلام. يا اخي. ها. وان شاء الله عرستي. يا اخي الحمد لله كملت نص ديني. والله ما شاء الله. الله يبارك ان فيك. شاء الله عرستي استاذ عائشه. يا تتري لي استاذ عائشه يا اخي ابتني الا الله انتاني كليتيمه. قسمه ونصيب. ايوه والله. قسمه ونصيب. الله يبارك فيك. والله بالهنا بتريدي من زمان. ايوه والله يا اخي لكن الله غالب. وعرستي كليتيمه بنيت له صنفرين. كليتيمه ده ايوه بنيت له صنفرين. والله ما شاء الله. الله ذاتك رزقنا لنا ببنيه الله واحد شعره يهديني. بنيت صنفرين. ايوه والله. شعره له. إيه. يا يا بيه. اخي ترى شعره براسه. إلا كان كده ده. الله يسلمك. كان كده ده خير لك. الله يبارك يا اخي. فيك. أيه. وأنا لا تجي لما نشوف لي عروس ها. وبنقبل بو. ها يا ولد. والا في خرطوم دي. ها. هناك كان ولي اسمه سامح ده بقى لي ساعه. يا اخي انا بنيتي سميتها اهب. يا تو. اهب. خرطوم الكبير ده زول سماه اهب. يا اخي اهب دي أي. جنيه دي انا ما فيش عن عشي ابتني ده. أي. انا قلت خلاص عشي دي انا نسوي له مغزى. كيف؟ ايوه براك سالتني. أي. عشي دي أي. وقت بنيه دي يكبر. أي. ما اسمه اهب. أي. بكبر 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 نودينا داخلين في مدرسه انا ناس عشي ده. صحيح. وعشي قال بجي بنادي له في طابور ترى قدام جماعه. بقول لهم اهب ابو بكر ادم. ويا كسرتي لجواي سيد البيت كان جاي نقول له شنو؟ نقوم جاي نقا جاي هلا نقوم زت نقا زت هلا نقوم جاي نقا جاي هلا نقوم زت نقا زت هلا ويا كسرتي لجواي سيد البيت كان جاي نقول له شنو؟ نقوم جاي نقا جاي هلا نقوم زت نقا زت هلا جاي نقا جاي زت نقا زت جاي نقا جاي زت نقا زت جاي نقا جاي.